اہل یونان سکیں کہ استیں دانا و سکیں پختائیں مردم بیتگا۔ اودے اردی قصہ واقعہ کہ مردم وانی حیران بی کہ آیانی دانائی و عقل مندی سرا۔ یک رندے سئے یونانی کہ استیں ہم سفر بی روگا باں۔ راہ نیما کہ استیں درچکی کرا اوشتاں، زمین معائنہ کناں، درچکی معائنہ کناں، دیما کم دیم ترا رواں۔ مردی اوشتاتا، مردا دست سرایا۔ السلام علیکم، السلام۔ ہاں مرد، حالاں بدے۔ تو ادا نشتگے، چی معاملہ؟ گوشی کہ واجہ منی اشتر گاریں۔ اولی یونانی درائینی کہ تئی اشتر ہمشی کہ چمی کوریں، راستے نیم چمی کوریں۔ گوشی واجہ ہو، اشتر ہمشی کجی؟ من نیتا۔ دومی باری بی۔ دومی گوشی کہ تئی اشتر ہمشی کہ یک نیمی ہستیں بینگی درتکا بیتا۔ اوشی ہمشی واجہ ہمشی جندے۔ کجی منی اشتر؟ گوشی اشتر نیتا۔ سیمی گوشی تئی اشتر کہ استیں ہمشی کہ یک نیمی ہستیں شکرے کہ استیں لڈتا بوتا۔ اوشی کہ واجہ میں اشتر منی ہمشی۔ کجی؟ گوشی من نیتا۔ اور پدا شان تو کہ گوشی کہ تئی اشتر ہمشی کہ استیں لٹکی پر نہ بیتی، لٹکی پر نہیں، گوشی واجہ ہمشی جندے۔ آ سجے نشانی تو گوشگا ہمیں اشتر نشانی ہے۔ گوشی شریں اشتر کجی؟ گوشی اشتر من نیتا۔ یہ نشانی ہمیشاں، چیز ہمیشاں، اشتر شما چون ایتا، شما اشتر ہے دز ہے۔ دانی اشتر شما نیتا، اشتر منا گوشگا نہیں۔ بریں کہ استیں بادشاہ قاضی کرا۔ اے واجہ برگ باں ادا بادشاہ دیوانا۔ رواں مرد وتی حضرت پیش کن واجہ ای وڑا۔ شما منی نشانی گوشتگا، اشتر دیستگی منی اشترا کہ استیں دئیگا نہ، منگا نہ، تو بادشاہ، عادلیں بادشاہ کہ استیں پما یک توجیلی بساز و شانی کہ من استیں اشترا شا چو پگر و بدے۔ بادشاہ شان جست کن، بادشاہ صاحب ما اشتر نیتا۔ شان شما اشتر نشانی چون گوشتگا؟ شی اشتر نشانی ما کہ استیں اے وڑا گوشتگا کہ ما چارتا یک سبزرائے نیما یک سبزیں کہیرے، یک نیمے چپی نیما اشکیں و راستی نیما کہ استیں سبزیں۔ اشترا چپی نیمے اشکیں کاہ کہ استیں وارتگاں، راستی نیمے کاہ پش کپتگاں۔ ما زانتا یہ ہرچ اشترا وارتگاں، آ اشتر کہ استیں راستی نیما کوریں کہ آئی نیتا۔ دومی ما دیتا یک نیمے کہ استیں جو مگسکاں کسیں بالاں، بین مگسکاں۔ او ما زانتا کہ اشتر یک نیمیا بینگاں شہد۔ دومی کپا ما چارتا کہ بھئی جلا مطلب رتکگیں کہ مطلب شکر رتکا و مور روگائیں۔ ما زانتا کہ یہ گا اشتری بیتا، اشی یک نیمیا شکر لڈتا بیتا۔ او اگاں لٹک، اشتر لٹک باروا، اشیں کہ اگاں اشترا لٹک کہ پر بیتیں، اردے آئی ءَ کہ لڈ کتگا، لٹک سرینتگا، لڈ ای دیم و آ دیم ءَ رتکگا۔ ما چارتا ای لڈ تچکا آئیگا، ما زانتا ای اشترا لڈ۔ اشا چاہیے بنائی کسی آخر و مردمانی دارگی ات کرا۔ ما شے واجہ شان داشت ات کرا، و آ مرد اشتر مرد رادا بانی مرد حقیقتا ہمیں وڑ دانا ہے نا۔ گڑا ای بادشاہ مہمان بیتا۔ مہمانی ءَ بادشاہ کہ استیں غلام مبارک مطلب چی بست من کو بادشاہ شان۔ اور غلام آر گوشتی کہ سوار کو کار تے ہرچ کپی کہ کنا سوار کے ٹائم گپ بیا من حال بدے۔ شر۔ واجہ سوارگ بی۔ آلی مردا کہ استیں گوشتار چسکو۔ بلاش کی کت دی گرتی بادشاہ مارا کچکی گوشت واری نہیں۔ دومی ءَ کہ استیں نگنان دست جا۔ اے نگن دا پری پکگا۔ سیمی ءَ گوڑی بادشاہ جند کوٹ کی۔ غلام دے دے شو بادشاہ کرا، حالی سر کتم ہے بادشاہ صاحب۔ اے وڑی۔ ایشانی اولی آسان ترین جست ہمیں نگنانی، برو بچار نگن کیا پکا۔ دا پری ہے نا۔ شو واجہ جست کنگ بی ہمیں مولدا کہ نگن پکا، اے مولد واقعی لا پری۔ بادشاہ شک و شبہات۔ دومی ءَ برو، سیمی ءَ بر سکی دے گوڑی ہمیں پما۔ اے بادشاہ گوڑی۔ گڑا بادشاہ تحقیق جاری کو تھی دومی کہ بھئی، اے گوشت آیا کچکی بیتا، پسی بیتا، چی بردار شما من وارد تھا۔ معلوم کرے، آ واجہ شتگا رمگ شوانگ کرا، شوانگار جستا، شوانگ جستا واجہ گوشت و پسی ہے، بلے بیا کہ اے پسا کسانیا کچکی متکا۔ اے دگہ پش کپتا سیمی بادشاہ جند سرا۔ بادشاہ واجہ انگو آنگو معلومات کو۔ مولداں چہ بگر بدر معلومات کو کہ بادشاہ ہمیں گپ کمو ردیں، بادشاہ کہ استیں صاف نہیں۔ بادشاہ واجہ دے دیش مردانی کرا آئے، آ کہ نا پاگلاں شما کہ استیں بگوشے، ای چون زانتا شما؟ ٹھیک۔ کجا؟ بادشاہ صاحب، ما وکسے کچک کے گوشت چہ ہڈا، مطلب کہ پس ءِ گوشت چہ ہڈا جدائے بی، کچک کے کسے جدائے نبی۔ لہذا ما زانتے کہ اسے یہ گوشت جدا نبی تا، ما شک کتا کہ گوشت وڑی نہ وڑی ہے، کچکی اثراتی مان ہے۔ دومی، لاپ پوری جنین کرتے نگن پچی آئی، نگن کسی اثری دی۔ اینی مارو کہ شگربا اثری مغربا آئی، اچ تمبول نکا کہ نگن گول بی۔ اور سیمی، توے بادشاہ کہ استیں اگاں سکی مطلب، چوشینی بیتینے، چوشنتے شرزاتے و شریں مردمے بیتینے، تو مئے گوما ونشتہ ورگ وارتگ، تو غلام را نہ داتگا۔ تو وقتے کہ تی غلام را داتا، ما زانتا تئی توکا حیر نی۔